حيدرآباد جون تاريخي عمارتون انتظامي بي ڌياني جو شڪار آهن. حيدرآباد انتظاميا پاران زبون حال قرار ڏنل عمارتن واري لسٽ مان قومي ورثي وارين عمارتن کي شامل ڪرڻ وارو فيصلو ته واپس ورتو ويو پر اڃا تائين عمارتن جي مستقبل بابت ڪا به پاليسي سامهون نه اچي سگهي. حيدرآباد ۾ ورهاڱي کان اڳ وارين عمارتن مان 144 عمارتن کي قومي ورثي ۾ شامل ڪيو ويو پر انهن جي مستقبل بابت ڪا واضح پاليسي موجود ناهي. حيدرآباد صديون اڳ سنڌ جو ثقافتي، علمي ۽ تجارتي مرڪز رهيو آهي. هتي اڄ به اهڙيون عمارتون موجود آهن، جيڪي ورهاڱي کان اڳ جي تهذيب ۽ فن تعمير جو حسين مثال آهن. پر اهي عمارتون، جيڪي قومي ورثي جي حيثيت رکن ٿيون، هاڻي بي ڌياني، ادارن جي نااهلي سبب تيزي سان پنهنجي اصلي سڃاڻپ وڃائي رهيون آهن. هيريٽيج کاتي جي ڊينجر بلڊنگ ڪاميٽي جي فوڪل پرسن ٻڌايو آهي ته شهر جون 144 عمارتون قومي ورثي ۾ شامل آهن، انهن مان بلڊنگ ڪنٽرول اٿارٽي چار عمارتن کي خطرناڪ قرار ڏئي ڊيموليشن لسٽ ۾ شامل ڪيو. هن ٻڌايو آهي ته رابطي جي کوٽ سبب اهڙو فيصلو ٿيو، جيڪو اعتراضن بعد واپس ڪيو ويو، پر مرمت يا بچاء لاء ڪا به واضح حڪمت عملي اڃا تائين تيار نه ٿي سگهي آهي. قومي ورثو قرار ڏنل عمارتن جي رهائشين ٻڌايو آهي ته اسان عمارتن جي پنهنجي وس آهر حفاظت ڪري رهيا آهيون پر سرڪار انهن جي حفاظت جي لاء ڪو به فيصلو نه ڪري سگهي آهي. جيڪڏهن سرڪار اسان کي متبادل رهائش يا معاوضو فراهم ڪري ته اسان عمارتون خالي ڪرڻ لاء تيار آهيون. حيدرآباد جي تاريخ ۽ عمارتن تي ڪتاب لکندڙ محقق عشرت حسين جو چوڻ آهي ته. هماري پراني چيزين هوتي هين جو ڪسي ڀي علاقي ڪي ليي بهت اهم هوتي هين تاڪه اس مين ايڪ تاريخ هوتي هي جس ڪي واقفيت جو هي نا آني والي نسلون ڪو هوتي هي يعني اب سي 50 سو سال پهلي حيدرآباد ڪيسا ٿا يي اب ڪيسا هي اور اب سي 50 سو سال بعد ڪيسا هوگا تو ان ڪو آج ڪي لوگ اس وقت ڪي لوگون ڪو آج ڪي باري مين اور همين اب سي 100 سال 150 سال 200 سال کيونڪه حيدرآباد يي جو بنا هي يي بهت پرانا نهين هي لوگ اس ڪو ڪهتي هي ليڪن ايڪ زماني مين نهرون ڪوٽ جو ٿا قلعي ڪي اندر وو بهت پراني چيز ٿي يي بنا حيدرآباد بننا شروع هوا هي 1768 مين غلام شاه ڪلهوڙو ني اس ڪا نام ڀي حيدرآباد ديا اس ڪي بعد ڦر هوا يي ڪي 1783 مين حڪومت مير ميرون ني ڪي مير ٽالپور جو جن ڪو ڪهتي هي نا فتح علي خان ٽالپور ني ان سي فتح ڪيا اور اس ڪي بعد يهان پي حڪومت شروع هئي اور ڦر يي اسٽيبلش هونا شروع هوا يعني خدا آباد سي اور دوسري علاقون سي يهان لوگ آنا شروع هوئي اور يهان رهنا شروع هوئي انهون ني اپني جگهين بنائي عمارتين بنائي. آپ کو نظر آ رهي هي کوئي ايسي چيز تو بلڪل هم جو هي آپ ڪي ساٿ تعاون ڪرني ڪي ليي تيار هي ليڪن بلڊنگ ڪي اندر کوئي ايسا معاملا نهي هي اس ڪي اندر يي اپنا سنڌ ڪا اثاثه هي اور اس ڪي اوپر نظر ثاني ڪي جائي اس ڪو جو هي اگر کوئي ڪهين سي ڊيميج هوتي هي تو اس ڪو رپيئر ڪيا جائي. گورنمينٽ ڪو لکا ڀي هي اور خود ني ڀي رينوويٽ ڪرا هي جيسي ڪي آپ ديک سڪتي هي ميرا ڪيمرا مين دکائي تو سامني مون ڪيا هوتا هي رينوويٽ هوتي رهتي هي صحيح هي نا اسي طرح هماري يي تين چار مول علاقي مين بلڊنگ هي يي ڀي گورنمينٽ ان ڪو چاهي تو اپني فنڊ سي رينوويٽ ڪرا سڪتي هي اور يي هماري يي سمجھ لي ڪي خوبصورتي هي هماري سنڌ ڪي خاص طور پر سنڌ ڪي حيدرآباد ڪي حيدرآباد مين جو 154 بلڊنگ جو آئي هي ان ڪي اندر يي ڪم هو سڪتا هي. شهر تاريخي ورثي سان ڀريل آهي. هن زور ڏنو آهي ته انهن عمارتن جي وارثي ٿيڻ گهرجي. انهن عمارتن جي مرمت، رنگ روغن سميت انهن جي حفاظت ٿيڻ لازمي آهي. سرڪار کي لازمي طور تي ادارن جي وچ ۾ ڪوآرڊينيشن پيدا ڪرڻ گهرجي. شهر جي مڪمل سروي ڪرائي وڃي، زبون عمارتن جي فوري مرمت ڪرائي وڃي. هن ٻڌايو آهي ته سرڪار کي لازمي طور ادارن جي وچ ۾ ڪوآرڊينيشن پيدا ڪرڻ گهرجي. شهر جي مڪمل طور سروي ڪرائي وڃي، زبون حال عمارتن جي فوري مرمت ڪئي وڃي، ساڳئي وقت رهائشي ماڻهن کي متبادل رهائش فراهم ڪيو وڃي ته جيئن قومي ورثو قرار ڏنل هي حسين شهڪار نه رڳو محفوظ رهن پر ايندڙ نسل لاء پنهنجي سونهن سان قائم رهن. قائم علي خان، حيدرآباد.